سلام متعنا هبلنا زخبركم تخاتلتي تلفزيون تግራይ نساعة زحزنايم علتاو زيناتات حيزنا قريبنا لنا زينات الساعة بمراح أنا تغلط خفلة بملكة قوانقوا لمساح حقوس مسمى لأسومي استوديو تلفزيون تግራይ حبرناكم لنا سنة مكتال تحرساي مريت تግራይ تكنولوجين الزمناوي التاوتات حرشان بمتقام مفرعينتو كنعبي قبا كبل بيرو لمعات حرشان هافتي تفترون تግራይ قليتم اتبيرو نززبله التاوتات تكنولوجين وصيت حرشان نداغ مهنصت تግራይ بزبل مري حساب ابز تدالو اكزيبيشنن سيمبوزيوم منيو غبرز غابر قدامو توسخلو مفراينت نمعباين قلطف لمعات نمزغابن علامات غبره اتاوتات تكنولوجين وصيت حرشان نداغ مهنصت تግራይ بزبل مري حساب اكزيبيشنن سيمبوزيوم تساليتم ابت مدرخ استرخبو مختل بريزيدنت غزاوي محرار تግራይ ايت اماني لاسفام اب عود حرشا تكنولوجي بمفلاط لوطن ممزغاب زغبر صعرين مسرتاو يمسبلو نزي نابزح شبركن مسغارون زلعل غده كم زلو غليصم تكنولوجين ناي ماي تكنولوجين مسرتاو لوطن تيمصخ حرشا تزمنو يتخلن حرشا ترانسفورم تغورو يتخلن حرشا ترانسفورم دندحر زي كوين خا او اينا نحنا ناب كاليون كنسغر ينخلن ناب اندسترياليزيشن يكون ناب كالوت عوتات كنسغر ينخلن مخنياتو سبعه وي لعليو 100 زخون حرستا يبزلو عدي بخمزي مناورو زمرح عدي قند تخرات كان عود خانو تا زي غير كاي خوينكا لو تختم صيت خلن حلافي بيرو لمعات حرشان هفت تفطرون تግራይ دكتور اياس ابرها بوغنم مفراينت نمعباين كابز حنا عنوت نموصان التاوتات تكنولوجي متقام كم زدل رديوم مفرينت نفس غغر كعب تخوينو بزي تكنولوجي ما كعب سلازيكل اب عالم زلو حزب تتقاملهم بتصنتت غديمنا زنبر شغرون داغمينا بوتا كنبلسو كومزيوم زولو وعلاتات اگدايش خون سلازي ابز عمت حرشا تግራይنا داغم حويتن داغم هنصتن وسناي ترا سلازلو بغزي يلي منفس بتمخته زنبره عقمن ونن وفري التواتاتن كلاتناون كنرابرف تساتف ستمدرخ بوغنم لمعاتاو سرحتي بمرمر تدغفو بمغبار مهرتن موساخ كسرح كم زلو يردوم زلو ممارسي افتاللتنا مريت مهرت كوسخ مغبار كعب مغبار ايا ابز دما انا ميكانيزيشن عويرو لو التواتات وسنتيوم تكنولوجيات وسنتيوم ازمانتيو تكنولوجي تايقنس ليفر يقنس تكنولوجي تايقتل افشنسي يوسخ تكنولوجي تايغبر بريسيشن يوسخ زيوم بمولهم مهرت سلوسخنا تكنولوجي نتاعتنا مهرتنا لوسخنا حبرت سبنا لابز حش درجه عرسو لخلو لخنات كلنا دما عرسا لعرسا تقلو لخنات نماچاچين خينا الى امن كلهم نغور انترفنشن بصنعه مسرت خول خللو ስለዚህ ደም ንገብሮም ስራሕቲ ምርምር ተደገፈኹም ይልሆን ከለና ኣብ ሕድ ኢንተርቨንሽን ምርምር ከለሎ ማለት እዚ ካብ ሶይል ጀሚሩ እስከ ዓዘር ይዝኸይድ ካብቲ ዓመድና ጀሚሩ እስከ ዓዘር ስለዝኸይድ ትምርምር ሕርሻ ዝዓበየ እዩ ኢልና ንወስድ ኣብቲ መድረኽ ኣብ ልምዓት ዝራእትን ሃፍቲ እንስሳን ኣጠቓቕማ ቴክኖሎጂን ዘድህቡ ጽሑፋት ቀሪቦም ተዘቲሎም እዮም طابعات عنا جرهو سرناي أجلجلوت متوحتي مجمرة كم زحقوسهم نبرتي تا كتما جليتهم زجمر زل أجلجلوت كتسألنت كله نبرتي ورد أجلاز جبرو ودقف والسانو مخانو زفلت أدما بيروت عنا تجرايو جرو مسكالة كيروس توسخلو ኣብ ዞባ ማእከል ትግራይ ወረዳ ኣገላብ ትርከብ ጣብያት ዕና ገሩ ስርናይ ቅድም ክብል ነበርቲ ኣገልግሎት መጥባሕቲ ሓዊሱ ካልኦት ኣገልግሎታት ዕና ይወሃዋላ እኳ እንተነበረ ብጆኖሳይዳዊ ኩናት ስለ ዝተጓሕልን ዝዓነወን ኣዴታት ነቲ ኣገልግሎት ክረኽባ ናብ እንትጮ ዓድዋ ኢሉ እውን ኣኽሱም ክኸዳ ይግደዳ ምንባረን ተገሊጹ ነቲ ፀገም ዝተገንዘበ ቢሮ ጥዕና ትግራይ ምስ መድረክቲ ኣካላት ብምዃን ብዝወገኖም ስራሕቲ ብቐንዱ ሞት ኣዴታትን ህፃናትን ክቕንስ ዝኽእል ኣገልግሎት መጥባሕቲ መውህቢ ማእከል ኣብታ ጣብያት ዕና ተመሪቑ ነበርቲ ከተማ ገሩ ስርናይ ኣገልግሎት መጥባሕቲ ኣብ ጣብያት ዕንኦም ክጅመር ደገፋትን ዝገበሩ ኣካላት ብምስጋን ንዝያዳ ተረባሕነቶም ካብኦም ዘድሊ ኣበርክቶ ከም ዝገብሩ ይዛረቡ ቅድሚ ዝወራርዚ ዝነበረ እዚ ጥዕና ጣብያ እዚ እኹል ግልጋሎት እዩ ነይርዎ እኹል ግልጋሎት ነይሮም ብቑዓት ሓኻይም እውን ነይሮም መስጋዕ መብፃሕቲ በፂሑ እዩ ነይሩ ግልጋሎት እውን ምሃብ ጀሚሩ ነይሩ ደቂ ኣንስትዮ ሲ وليدان كولدا يمصئن مس ولداون غزان زبصحن دارغا بصحي نيري ابو بصحنا نيرنا ግን ጸላእሲ እዮም ጸላእ ምስ መጸግን ወራር ምስ ኮነ ግን የለዋን አንየን ደቃንስ የናፈቆደ መንገዲ ኮልዳ ኪለን ሕክምና ዘይብሉ ማለት እዩ ብዙሑን ተባሳቢሲ ናይ ዝሓለፍ ሓሊፉ ሕጂ መጢና ንዝ ሕጂ ረሃዋር ኢና ዘለና ግን ንትረሃዋር ኢና ዘለና ብዓቂብና ክንሰርሐሉ ድልዋቲና ካፍተም ዘለዎም ሰዓቶም ኮይና ካነ ድልውቲ ዝብል ደቅና
نفس الصورات عاوزي أتين تخنكن كولا كحكمة ክትትል ክገብራ ደቅና ክኸተቡ ካብኡ ድማ ንሕና ክንሕልዎ ብጉልበትና ይኹን ብንዋትና ይኹን ክንካና ኾኖ ብጣዕሚ ህዝብና ኮይና ዝትካልና እዚ ክንሕልዩና ተጀሚሩ ዘሎ ኣገልግሎት ብቐንዱ ሞት ኣዴታትን ህፃናትን ዝቕንስ ከም ዝኾነን ንኻልኦት መጥባሕቲ ዘድልዮም ወገናት ንምግልጋል ብዘኽእል መንገዲ ተዳልዩ ምህላው ዝገለጹ ድማ ኣብ ጣብያ ጥዕና ገሩ ስርናይ በዓል ሞያ ዝተዋደደ ሃንደበታዊ መጥባሕቲ ገብረ እግዚአብሔር ሃይለ ስላሴ እዮም ጥዕና ጣብያ ነይሩ ሕዚ ዝተማልአ ኮምፕሬሄንሲቭ ዝኾነ ግልጋሎት ንኽህብ መጥባሕቲ ተወሲኽሉ ትኹረቱ ኣብ ናይ ኣዴታት ናይ ወሊድ ዕጉት ሕርሲ ገለ ዘጋጥመን እና ካልኦት ሃንደበታዊ መጥባሕቲ ዘድልዮም ናይ ማዓንጣ ምቁልላፍ ናይ ትርፋንጀት ካልኦት ሓደጋ ናይ ባርዕ ናይ ጥይት ከምኡታት ናይ መኪና ሓደጋ ዝመሰሉ ቅጽበታዊ ናይ ጥዕና ፀገማት ዘለዎም እውን አውዚ ከገልግል ይኽእል እዩ ዋና ምሓዳር ወረዳ እገላ አይተ ሙልጌታ ተኽሉ ተጀሚሩ ዘሎ ሕብረተሰብ ተረባሕ ዝገብር አገልግሎት ጥዕና ተጠናኺሩ ንኽቕፅል ከም ምሕዳር ኣድላይ ደገፍ ከም ዝገብር ቃሊዓቱ ተህዝር ኢና ዘለና ብጣዕሚ ዘሐጉስ ንሕብረተሰብ በተለይ ኩሉ ማሕበረሰብ ለሙዓንቲ ርእይዎ እንተዝኸውን ፍሉይ ደስታ እዩ ብወገንና ከም ወረዳ እገላ እውን እዘን ማሽናት እዘን መሳርሕታት እዚኣተን ከይበላሸዋ ሰብ ሞያ ከይንእሱ ብዝተፈላለየ ዝግባእ ድጋፋት ከም ንገብር ቃሊያቱ ኣብ ጣብያ ጥዕና ገሩ ስርናይ ኣዴታት ዝተማልአ ኣገልግሎት ወሊድ ክረኽባን ካልኦት ተወሰኽቲ ኣገልግሎታት ነባርን ንኽረክብን ብምትላም ምስ መድረክ ተኣካላት ብምትሕባር ጋህዲ ተገይሩ ዘሎ ኣገልግሎት መጥባሕቲ ቀጻልነት ሃልይዎ እናሰፍሕ ንክኸይድ ተሳትፎ ነበርቲ ወሳኒ እዩ ኢሎም ተወካሊ ቢሮ ጥዕና ትግራይ ዶክተር ሓርነት ኣዳነ ትንሕና ሰራሕና ይንሽተ እዩ ተዋና ንቐጻል ዘድሊ ኣብዚ ዘሎ ኣብዚ ዘሎ መምሕዳር ኣብዚ ዘሎ ጥዕና ቤት ጽሕፈት መሪሕነት ኣብዚ ዘሎ ናይ ጥዕና ጣብያ መሪሕነት ቦርድ ናይ ጥዕና ጣብያ እውን ሓዊሱ ምስ ሕብረተሰብ ንቐጻሊ ከመይ ዝቕጽል ዝብል ተመሰረታዊ ስለዚ ንክቕጽል ተኾይኑ ተሓደ እንታይ እዩ መድሕን ጥዕና ምጥንኻር ኣብ ማሕበረሰብ ታሕቲ ዘሎ ተገልጋላይ ሕብረተሰብና ብመድሕን ጥዕና ዓርሲ ክኢሉ ተንካኡ ክዋፃ ዝኽእላ ብቃዕሙ ክዋፀን ዝኽእል ገንዘብ ብምውፃእ ተንገንዘብ ዘና ሓንቲ ጥዕና ጣብያ ዘላ እስካዕ ሕዚ ኣብዚ ወረዳ ማለት እዩ ስለዚ ንዚኣን ተደጊምና እያ ንኣሃድ መጥባሕትን ጥራሕቲ ይኾነ ኣብ ደገ ግዝኡ ተባሂልኩም ልወሃበኩም መድሓኒት ዝኾነ ምርመራ እዚኣ የላን እሞ ናብ እንትጨው ደሞ ንዓድዋ ኽዱ ተባሂልኩም ብሪፈራል መልክዕ ትኸድዎ መንገዲ ብምሉ ትግልጋሎት እዚ ክወሃብ ይኽእል እዩ ኣብታ ጣብያ ጥዕና ኣገልግሎት መጥባሕቲ ኣብ ዝካየደሉ ምቁራፅ መብራህትን ተጋጥም ብፀሓይ ሓይሊ ዝሰርሕ መፈልፈሊ መብራህቲ ብምግጣም ውሑስ ዝኾነ ኣገልግሎት ንኽወሃብ ከም ዝተገበረ ተሓቢሩ بحيل زتمنتل مننتنا لعلاو مريتنا بحقن سلامو منقدن مملاس زملكتو معكالات كسرحو كم زقبا سيفيك محبر مملاس مننتن مريتن تقراي عب زسالتتو مدرخة اوعا قور مدنة تولد مدن تاتاتي لولو سيفيك محبر مملاس مننتن مريتن تقراي ابو قداي مملاس تورورو قزعتات تقراين مننتن اريبا مس مدرك تأكالات زتا ساريتا أبو أمبر تا محبر أيتا أبرها قبر أرقاوي مننتن قزأتن تقارو بناي حلوف نقستات بفلاي بزمن سلطان حاسيات مني لكن هاي السلاسيان بحيلك مستوررن نزي بحقي مردأتان سلامو من قدن مملاس مس منقستن كالوت ملكتم أكالاتن يسرحكم زلو يقلسو بزي بزيادة تكسات تلعيلو وزلو دوباوي مقرابن دوباوي تقراينان كم زبزي ملاحيتنا يزلنا أب كالوتن زلو نبارات كبابتات تقراينا نمرقاحي بشحن شمونتا ميتن سمانياتاتن بهاس اميليك بحيلس تمنزعي عم قطاتم كلل بينشانغول قومزن هاجر السودانم زلمتما يوهانسن كبابيون ابتحتي كفلات هاجر غوندر قرينوم انتقزقو مننت قانقو باهلو تاريخو كل عينت كبار مجلسي تقراوينتو تشافليهم بقد يمحاراي كخون بمفتان ناستات حادمي تعامتات تشيتشي نابلو نزنحن كساول مفتاح نزير خبن تحست مريت تقراي نمتقامي عصمة تاريخ بزبل الرئسي أب من النتقارو مسرس زقبرة مصنعتاو صحف زقربة دراسن غازيطنيان كحسي أبرهان أب فتناتات اتا محبرن مفتحتاتن آدهيبوم صحف زقربو أي تلقس برهان قزاعتات تقراي كونة تباهلو أسماتهم كقيرن كوررن كمستقبرن ازي بحقاو من قدين مملاس ميدياتات مهوراتن كالوت ملكتهم أكالاتن كسرحو لي قبا يبلو بالسفل على خبابتات نقور مما نعرسو زوسدو نعرسو نخالي ونقص أبركة النهابة إيز خيد بكسل هزنا أنت 10 شعات زير خلته أو نرني
إنجليز أما حداري ناو جزء بركت هذا يملك سنتيقون قريصهم سوقيهم زهوا قصاي كم زلوا تاريخات لنا مالتي نحنا كل جزية تجارو نه بعدنا زلوا وشتنا خايفة احنا نخالت شجرات كنفتح بزح جزينات فينا تاريخنا نحر زي ملسلنا مريتنا نحر زي ملسلنا نتاي زخونه منغستنا خنمورصو اب قصال زغبر زخونه عينت منقسقاس تاريخ حزب تግራይን مريت تግራይን ዝምልስ መንግስቲ ይምጽአና ኢልና ኢና ተጽዕኖ ንገብር ማለት ተሳተፍቲ እቲ መድረኽ ቦጎኖም ኣብ ሕሉፍ ዝተወረሩ ግዛኣታት ትግራይ ዘይተመለሱና ሃለው ሕዝውን በሰንኪ ጽንተታዊ ኩናት ዳግም ካብ መረበቶም ከም ዝተፈናቀሉን እዚ ምዕለብ ክግበረሉ እዮም ጻውዒት ዘቕርቡ ታሪኩ ተፈለጠ ህዝብን ሃገርን ኣብዚ ሕዚ እዋን ድንሄ ኩነታታት ግን ትብላላላ ኢሉ ቦታና ንምምላስ ህዝብና ናብ ቦትኡ ንምምላስ ተጣናኺርና በሓደ ኮይና ተሓቢርና ክንምልሶ ሓደ ዓብይ ሽግርና ኣነ ዝመስለኒ ታሪኽና ዘይ መፍላጥ እዩ ኩላይ ተጎዲእና ዘለና ኣነ እዚ ክላዓል ከሎ ነብዕየ مساكوتات الفلئية عف مرستي مرتي توسيديو إبترايان وسيدم أمحار وسيدم تم تازمانيان خمرهنجان كين خون زرعي وساي كي يطفي فرحان وعلي انسوساتنا تقتيل الأبرخان أبشر زلوا أبتكا زلوا انسات حاردا تبليعن مرتنا يترف انسوساتنا وانسوساتنا دكلا تليودو سسحة ميداو حاردا ودي أمنيهم سلمنتاي الساتون بالبام يكون أيام نوه كوسرو يوم تمرتنا له ينقلنا له أفتي مدرخ أب مملاس مننتن مريتن بتساتفتي حتوتات قريبهم بزملكتهم ملاش تواهبو صلال سيفيل محبرسب معراب تግራይ بعينتون تحستون فلي زبلن صلاون اب عبي سلاماو سلفي اب كتما مقلن اب وانا كتما سويزرلاندن وانا بيت صحفت ودو حبرات منغستات عالم اب جنيفان كم زدالو تفليتام اتي سلاماو سلفي كاب 11 كسب 13 سنه كل 2017 عام تمرت اب كتما مقله سنه 2025 كما قطاطر اوروبا دما اب جنيفا يخكايد نايز سلفي وانا علامه ياكل حمشاي كرمتي اب كيندا زبل كوينو صنتتاو خيناتن ورارن كل 2013 عام تمرت سيبو هافتو من نبرتون تمنطيلوم بتግራዋይ مننتهم كاب مربتهم بحيلي تسوغيغوم اب زي تفلاليو معقوب كامبتات وشت عدن وصان حمشاي كرمتي اب كرف حيوت زركبو كلهم قدات بزي منم قدم خونت نام مربتهم يكملسو اب لعلي تفرارمتن وعلي بريتوريا بفلاي اب لعلي فيدرال منغستن محبرسب عالمن صعنتون مفتاريو بمخانو قداي تمزابلتي قداي كله تግራዋይ بزبل منفس كلهم اب ملاء تግራይን አውሮፓን تنبرو تولتي معراب تግራይ كلهم تغارون فتوتي تግራይን ابزي فلاماي اب وشت عدن وصان بتمرز زغبره تاريخاو سلفي ترخيبكم دمصي تمزابلتن سدتنياتاتن حزبكم كتكونو صلال سيفيل محبرسب معراب تግራይ ጻውዒ تقريبا اب هافتي تفطرو زبصحن زلو برستن معغات زتوادد صعري كم زطلب تغليصوم برست دنين معغات زخلو سرحتين موغان مسنبرتي وردا اوفلا ببركو زركبو مرار حصتان كالوت اكلاتن اب كتما كرم وعلى ساليطوم اسناق محمد نزواددو صبصاب ጎይቶም ንጉስ بجونوسايداዊ ኩናትን ካልኦት ምኽንያታትን ብርሰደን የጋጥመ በመህላው ነዚ ዶብ በመባል ሀብት ተፈጥሮ ናብ ንቡርን ንምምላስ ምዝተፈላለዩ ክፋላት ሕብረተሰብ ወረዳ ኡፍላን አካላት ጸጥታን ፍትሕን ከምኡ ድማ ሶብሞያ ሀብት ተፈጥሮን በብብርኩ ዝርከቡ አመራርሓን ዘተሳሊጦም ሓዊው ዝነበረ ደኒ ብጆኖሳይዳዊ ኩናትን ቀይድበት ካካይዳን ንብርሰት መጋድቲ ኮይኖም ምህላዎም ተሳተፍቲ ትዘተ ዝገለጹ ኮይኖም ነቲ ጸገም ንምፍታሕ ምስ አካላት ጸጥታ ብምውዳድ ከም ዝሰርሑ ድማ يزاربو حدا ناي سرعه البينات انهم سرعه البينات مانم كحتى ناي خيل يزبل سولا عبدن برسات سوافر اكلات انه مالتي سلازي يحتتوني اي حتتي حتات يليا وانا مخنيات زي ابزناي حق اكلات ناي صتا اكلاتون سلازلنا كلاتنا تنسرحلو سوستنا لوط كلي الامنات انه بلسون لا ممحدارون لا
حقنا أتينت ندح سمعنا حذي لا بك خير حذي كابور قال الناس هم يقول كفتك خير حذي كان حكم راس لاش كما يهم يقول شاجر لا ندام خوني أنا جرجن باللي بجورنا ياوددني دلوعنا داتعنا دحزعتنا سزخنا باللي بجورنا كنوس توريزم كما أنت خوينو حشنجا كدحنا اللو توريزم كما أنت خوينو حكم بردان قراك حسن كدحنا اللو توريزم كدحنا أنت خوينو دما إذن تفترة هبتي زنبلن زلنا كنا دحنا نلنا أبتي وان جونوسايداوي كوينات تيابل عليه حزب تግራይ ዘጋጠመ ብርሰት አበል ዕልየ ሃፍቲ ተፈጥሮውን ተደጊሙ ይዝበሉ አብ ማሕዳሪ ወረዳ ኦፍላ ኣይቴማነ ክፍለ ማርያም እቲ ዝበረሰ ደኒ ንምሕዋይ ናይ ኩሉ ርብርብ ከም ዝጠልብ ይገልጹ ናይ ተፈጥሮ ስራሕትና ብዙሓት ሓደጋታት ወፂሖም እዮም ስለዚ ሓደጋዚ ከመይ ካብ ሓደጋ ድሕና ናፍቲ ኑር ናይ ቀደም ነበሮ ከመይቶም ናይ ተፈጥሮ ስራሕትና ኩሎም ናፍቲ ኑር ንምልሶም ልብል ከመይ ዳግመ ሕውየት ኣብ ሃፍቲ ተፈጥሮ ነረጋግጽ ብዝብል መድረኽ ኢና ሳሊጥና ኣማሓዳሪ ዞባ ደቡብ ትግራይ ኣይተ ሃፍቲ ኪሮስ ብወገኖም ዝተኻየደ ነፃ ወፍሪ ዕቀባ ሓመድን ማይን ንዕቀባ ሃፍቲ ተፈጥሮ ብፅሒት ከም ዘለዎን ተኽሊ ምትካል ጥራሕ ከይኮነስ ነቶም ቦታታት ብምኽላል ንካሕዊ ምፅዓር ከም ዘድሊ ገሊጾም ትብላዕ ጎጎ ትኾን ህዋ ሽሉ ምድሪ ጥራሕ ኣይኮነ ይደሊ ኣለና እዛ ደ ምግባር ማይ ትህበና እያ ማይ እንድሕር ህባትና ለለ موسنو نافلفلينا حمزوا بفلاي ابس ناي دوغو አካባቢ ናገጸ ምድሪ ማይና عبنا እሱ موسنو ንጠቀሚዩ ታኻለይት ምኽላልያ ምድሓንያ ንሕርና ድሕና ኮይና ስትራክቸር ንሰርሐላ እሳ ትኽለልን ህዋ ትድሕን ህዋያ ممحدار وردا لعلي قرارون شوعة ميتن سلاسان ربعتن سدرا سوات حربنياتاتن بمحبر نستودو مناسين نمسرحي منبر جزازو علمريت كم زعد لقليسوم تتكمتي تعدل زخنو سدرا سواتن حربنياتاتن زلوهم هلو ويتساقن بمجنزاب ممحدار وردوم نزهابهم مريت مسكينهم أما حداري وردا لعلي قرارو آيت دسالي قبرتن ساي كم وردا معدال مريت بزي تفلاليو مخنياتات دحيرو كم استجمر بمقلات عقمي ما أخل بمقبار زلو تلوات منبر ملاش كرخبو كم زقبر قليسوم أما حداري زوا سمين معراب تግራይ ኣይተ ወልደ አብርሃ ገብረ ጻድቅ መምሕዳር ታወረዳ ሕቶ ተቃለስተን ስድሮኦ ምን ምላሽ ክረኽቡ ምግባሩ ዝነኣደ ተግባር ምዃኑ ገሊጾም ከም ወረዳ ላዕላይ ቆራሮ ዛጊድ ንልዕሊት 935 ስድራ ስዋት ሓርበኛታትን መናእሰይን መንበሪ ክረኽቡ ከም ዝገበረ ንምፍላጥ ተኻኢሉ ከም ጸብጻብ መለስ አባዲ زخبركم تملكتنا زينات التلفزيون تግራይ حزون ገና يتزازمون ካብዚ بمقصال ጸብጻባት ስፖርት ዝዕለቴና ናባኹም ክነብጽሕ ጸብጻባት ስፖርት ውሽጥ ዓድን ወጻን ድማ በመሳርሕትና ሓየሎም ኪሮስ ክቀርብ ሰናይ ይከጻል سلام متعنا هبنا دحان دوعلكم زخبركم تملكتنا نسعى زبلنا حبريتا سبورت حزنا قريبنا ሰናይ ይከጻል بشكليتات تግራይ ኣብ ምዕባይ ተደጋገምቲ ውድድራት ምክያድ ወሳኒ ግደ ከም ዘለዎም ነባራት ተቀዳደምቲ ገሊጾም ነጸብጻብ ብርሃነ በየነ ዘመን ብርሃነ ከም ሰብ ክቀርቡ እዩ نعبيت بشكليتا تግራይ عقممن كእለቶምን ዘለዎም ነባራት ተቀዳደምቲ ኣብ ግዜ ተወዳደርነቶም ዘዋህልልዎ ልምዲ ብምጥቃም ነዚ ሕዚ ንዘሎ ብሽክሌተኛ ዓብይ ሞራልን ምንቃሕን ከም ዝፈጥረሉ ነባራት ብሽክሌተኛታት ከተማ ዓዲግራት ይገልጹ ማለት ብጣዕሚ ደሳሊ ኣነ ካብ ስፖርት ስለልፎቶ ብኡ ክቅጽል ስለልደሊ ያው ብጣዕሚ ደስታ ተሰሚዕኒ ከምዚ እውን ኣለኹም ያው ንዓኻትም እውን ይቀኒልና ብጣዕሚ زم نايمان أسي عبي لو تفطروا دمانة يا هذي كم تزرع زلها لذي زخرزي عبي لجساز جور زلوا عبي تساتفوز جور زلوا بأتتخلق ركس نورم زفرية زي سمعتات أكل لو مالك أفتنا بارت جوات بتلاقي اللو نقص على سمعتي حزق أسئلو لك هم زي يزبل توجس حزو أما صناعتي أكالي كالي صراحة تاتو نخوها فر تتجواتي تي محورسة قصلو اللي يزبل تسفى إذا لم تسمعت السو نزخري نبر تعداد ماينا سلطانن بشكليتنيا نبسير تخلق ارقس نورم بكتم عدقراس تخايدو ودر بشكليتا استرخو نبرات بشكليتنياتات ودر بشكليتا ابو كلن كتماتات كسفحي قباء دحر مبال نت نبار سبورتنيا كم ذكر حليفو نمن نقاح بشكليتا تقرايبون عاوية ترقمان لو يبلوم لأ عدقرات تحاسير زغر زي كونس
ናፍተን ካልኦት ወረዳታት ዞባታት ከምኡ ናብ ክልልና ኸይዱ ከምኡ ናለ ዝቕፅለሉ ፕሮፖዝ ተገይሩሎ ንቕፃል እውን ዓመት ናይ ተኽለ ገርግስ ነብሮም ተባሂሉ ብፍሉይ ናይ ባዕሉ ተዘክሮ ወሲዱ ናፍቶም ካልኦት ከምኡ ተሸጊርና እናኸድና መርኣያ ክንኮኖ እሞ ተቐፃል ዘሎ ትውልድ እውን ናቱ ዝነበረ መርኣያ እናተኸተለ ናህና እውን ተኸቲሉ ስካዕቲ ናይ መጨረሻ ሉ ሰዓት ንኽበፅሒቱ ዋና ዓላማና ማለት ኩሉ መዳይ ምንቅስቓስ ንኽገብር ዓብዪ ዕላማና ኣቐመጠ እዩ ዝኸይድ ዘሎ እዚኦም ወዲ እዚኦም ብሙሎም ኣኻኺብካ ግን ከም ንተኸግስ ዝግበር ዘሎ ኣብ ፅባሕ ንጎ ኣብ ህዝቢ ዓብዪ ለውጢ ኣብ መንእሰይ ዓብዪ ለውጢ እናፈጠረ እዩ ዝኸይድ ዘሎ ኢለ እየ ዝኣምን ኣነ ድሕሪ ኩናት ልቦናዊ ሕውየት መናእሰይ ንምርግጋጽ ከም ከተማ ቀልጢፎም ናብ ስፖርታዊ ምንቅስቓስ ከም ዝኣተውን ብርክት ዝበሉ መናእሰይ ካብ ዘየድልዩ ቦታ ብምውፃእ ናብ ስፖርታዊ ምንቅስቓስ ከም ዝኣተውን ዝገለጸ ድማ ሓላፊ ውድድርን ስነ ስርዓትን ኮሚቴ ብሽክሌታ ከተማ ዓዲግራት ኣብርሃም ተሰማ እዩ ቀልጢፍና ላፍቲ ስፖርት ኢና ኣቲና ሕውየት ክንፈጥረሉ ምክንያቱ ብዙሕ መንእሰይና ርእሱ ተጸልዩ ብሕማቕ ዝጸንሐ ናብ ስፖርት እንተተመሊሱ ቀልጢፉ ናይ ምሕዋይ ተኽእሎ ስለ ዘለዎ ንሓዊ ብዙሕ ስራሕ ኢና ሰሪሕና ከምዚኦም ዝበሉ ስፖርታዊ ውድድራት ብስርዓት እናተመርሑ ትልሚ ወፂሎም ዓመታዊ ክካየዱ ብምግባር ብሽክሌታ ከተማ ዓዲግራት ኢሉ እውን ብሽክሌታ ትግራይ ክዓብን ተካእቲ ተወዳደርቲ ንምፍራይን ክስራሕ ምዃኑ ወሲኹ ይገልጽ ነቲ ከተማና እውን ዕብየት ትካላት እውን እኮ ዓበይቲ ትካላት ቃልኣትየን እየን ሕዚ ዓመት ዝካየድ ውድድር ናይ ዝኽሪ ተኽለ ገርግስ ሰዋና ኮይነን ክወስዶ እሞ ብዙሓት ተወዳደርቲ እውን ክፈርዩ ናይ ተኽለ ገርግስ ረኣይ እውን ናብ ብዙሓት ሰባት ንኽሰጋገር ሓደ ዕላማ ሒዝና ኢና ንሰርሕ ሕዚ እውን ካብ ብሽክሌታ ዝጥምት ዛዕባ ከይወፃና ብሉፃት ደቂ ኣንስትዮ ብሽክሌተኛታትን ምፍራይ ጋንታት ክበራኸታ ይግባእ ክትብል ብሽክሌተኛ ምዕራፍ ገብረእግዚአብሔር ገሊፃ ጽጋቡ ዘፈርዮ ዘራሪብዋ ብልሳና ከም ሰብ ክቐርብ እዩ ስሜ ምዕራፍ ገብረእግዚአብሔር ይባሃል ካብ ጋንታ መስፍን ኢንዱስትሪያል ኢንጂነሪንግ ሳይክል ንሸል ሃለኹ ብጣዕሚ ሳይክል ይኽእል ነይረ ብጣዕሚ ሳይክል ፎት ነይረ ምዝዋር ንሸል ዓለ ሃለኹ ካብኡ ያው ብዙሕ ተፅዕኖታት ነይርኒ እዩ ብሕዋተይ ማለት ብጣዕሚ ካብ ሓደጋ ካብ ምፍራሕ ዝተለዓለ ማለት እዩ ክዝውር ኣይደልዩን ነይሮም ግን ያው እናተሓባእኹ ይዝውር ነይረ ካብኡላ ተወዳደራ ምስ ረአኹ ክወዳደር ይኽእል እየ ኢለ ኣንለ ጠይቓ ብፕሮጀክት ጀሚረ ማለት እዩ ስዩም ዝበሃል ነይሩና ምስ ኣሰልጣኒ እሱ ሒዝና ኣብ መቐለ ከነማ ኮይና ጀሚርና ማለት እዩ ኣብ ውሽጢ ዓዲ ቅድሚ ኮረና ኢትዮጵያ ሻምፒዮን ኮይነ ነይረ ታይም ትራል ካብኡ ኸዚ ደሞ ኢትዮጵያ ሻምፒዮን ኮይነ ነይረ 2014 ኢልኾኑ ለምስለኒ ኣብ ደገ ያው መጀመርያ ግዜ ንኸዱ ኩሉ ኬንያ እዩ ነይሩ ኣፍሪካ ሻምፒዮን ብታይም ትራል ሳልሰይቲ ወፅየ ነሃስ ሜዳ ለምፅየ ማለት እዩ ካብኡ ቀፂሉ ደሞ ሳውዝ ኣፍሪካ ዝኸድኸዎ ግዜ ኣብኡ እንደውም ፅቡቕ ዝኾነ ዓወታት ላምፃኹ ነይረ እያ ብዙሕ ውድራት ነይሩ ኣብኡ ደሞ ቀዳማይ ዛና መጀመርያ ቱር ነበረት ቱር ዲፒፒኤል ውድድር ነርና ካልአይቲ ወፅየ ካብኡ ቱር ዲካፕ ዝበሃል ነርና ደሞ ቀዳመይቲ ስቴጅ ዋን ስዒረ ማለት እዩ እና ቆንጆ ውጤት ለምፃኹሉላ ኣብኡለ ነርኒ ማለት እዩ ያው ካብ ውሽጢ ዓዲ ካብ ጓላት መርኣያ ኢላ እየ ፀጋ ገብረ እያ ኣብ ጋንታና ነበረት ተወዳደርቲ እያ ያው ከዚ ቡድን መሪ ኮይና ትግነ ማለት እዩ ሳልኣይ ዓብዪ መርኣያ እያ በዛ ላይ ስፕሪንት ስለዝኾነት ካብኡ ናይ የፊልደ ኢለ ስፕሪንት እዩ ካብ ጓላት ፀጋ ገብረ ብጣዕሚ ብዙሕ ዓወታት ለመዝገበት ኣብ ውጭ ዓዲ ይኹን ኣብ ውሽጢ ዓዲ ላይ ፀጋ ገብረ እያ ካብ ወዳት ደሞ ብዛየ ተስፎ ያው ኩሉ ግዜ ንብሎ እዩ ስፕሪንተር ስለዝኾነ ብጣዕሚ እየ ለድንቆ ጎበዝ ስፕሪንተር ካብ ውሽጢ ዓዲ እሱ ካብ ውጭ ዓዲ ደሞ ማርካ ቬንሽ ካብ ውድራት ክጅምር ይኽእል እዩ ብዙሕ ዘይማልአና ነገራት ክህሉ ይኽእል እዩ ማለት ብጋንታ ብቻ ዘይኮነ ኢቭን ፌዴሬሽን ክመፅእ ከሎ ብዙሕ ውድራት ለምልጥና ግዜታት እኒአው እዮም እና እዚ ውድድራት ክስተኻኸል እኒአዎ ካብኡ ቀፂሉ ደሞ ጋንታታት ክሰፍሓ እኒአዎን ከዝና ጓላት ቀዳማይ ካልኣይ ሳልሳይ ንምውፃእ ቡድን ይልስዓ እንትን ዝበሃል እምበይ ብዙሕ ተፎካካሪ ስለዘየብሉ ካብ ሓሙሽተ ላዕሊ ገለ ክኾን ተሎ ግን ቢያንስ ቤትስትር ንምእታይ ብጣዕሚ ብዙሕ ተፎካካርነት ስለዝህልየስ ጋንታታት ተሰፍሕና ካብኡ ደሞ ና ወፃኢ ዕድል ንምግናይ ብጣዕሚ ጠንኪሮም ክሰርሑና ነይሮም ዞም ፌዴሬሽን ማለት እዩ زي خبركم تملكتنا نسعى زبلنا حبريتا سبورت زياتهم نيروم نمكت سالكم مسجينة سنة معلتي
زخبركم تملكتنا نساع زحزنا معلتها وزيناتات نزوم كساب حزيق تكتاتلو مصنحكم يمسلوا نيرم تلفزيون تقراي مريسكم سلت تكتاتلو كبرت يابلنا وبزلخمو بروح معلتين